اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور میں تہاݙا اپݨا میزبان، تہاݙا اپݨا نوکر، تہاݙا اپݨا خادم، حاضر خدمت رضوان حسین، اور پروگرام وسیب دے حالات گھن کے حاضر خدمت ہاں۔ اور ساݙے نال کجھ لوگ موجود ہن، انہاں کولوں ڄاݨدے ہیں کہ آیا کیا پاکستان دے وچ ترائے پارٹیاں ہن جیڑھیاں سیاست دے وچ ہمیشہ ہر دفعہ واری واری آندیاں ہن۔ آیا کہ کیڑھی ایسی پارٹی ہے جنہیں پاکستان دی فلاح واسطے، ایں خطے واسطے، ایں وسیب واسطے کجھ کیتا ہے، اوندے بارے چ ڳالھ بات کریسوں۔ اور ایں ٹائم جیڑھی مہنگائی ہے، ساݙے پاکستان دی مہنگائی، سرائیکی وسیب دی مہنگائی، کیا سمجھدے ہن؟ جی بھائی جان، ݙسیسو کہ ایں پاکستان دے وچ ترائے سیاسی پارٹیاں ہن، پیپلز پارٹی، مسلم لیگ نواز، پی ٹی I. تساں کیا سمجھدے وے کہ کیڑھی ایسی پارٹی ہے جنہیں پاکستان دی فلاح واسطے کجھ کیتا ہے؟ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ سب توں پہلے تاں شکریہ جھوک ٹی وی دا۔ تے تساں سوال کیتے پئی ترائے پارٹیاں ہن۔ اے جیڑھیاں ترائے پارٹیاں ہن، اقتدار دے وچ آلریڈی 72 سال توں آیاں پئین۔ پی ٹی I کوں ہک دفعہ وارننگ ملی ہے، لیکن پی ٹی I نے وی انہاں دی نسبت ساݙے اتے، جیویں مسلط ݙوجھیاں پارٹیاں تھیاں رہ ڳئن، اے وی اونویں ساݙے نال دھوکہ، فراڈ، دہی، مہنگائی، بے روزگاری۔ اڄ غریب ݙیکھ گھنو، مردا پئے، پوریندا پئے، کھنڈ ݙیکھ گھنو، گھی ݙیکھ گھنو، کھاد ݙیکھ گھنو، جو وی ہن، ساݙے وسیب دے حالات اتنا خراب تھی چکے ہن بھئی لوگ جیڑھے نا خودکشیاں کرݨ تے مجبور تھی چکے ہن۔ تے لیکن جیویں ݙوجھیاں پارٹیاں نے دھوکہ فراڈ کیتے، ہݨ پی ٹی I وی اوہا پالیسی چلݨ تے تھی ڳئی ہے۔ لیکن جیڑھے ساݙے وسیب دے حالات ہن، وسیب دے حالات ٻہوں ہی خراب ہن۔ تے مہربانی کرن کوئی ایندے تے لائحہ عمل تیار کیتا ونڄے، کیونکہ ساݙے وسیب دے لوگ ٻہوں اعلیٰ عہدے تے فائز ہن، لیکن کجھ نہ کجھ سہولیات وی مہیا کیتا ونڄے تے انہاں دی شکریہ ادا کریسوں۔ اچھا، اے ݙسو کہ کوئی ایسی، جیڑھی انہاں ترائے پارٹیاں دے وچوں کوئی ایسی پارٹی ہے جنہیں سرائیکی وسیب واسطے کوئی بہتری دا، مطلب، میسج یا کوئی بہتری والا کم کیتا ہو؟ رضوان صاحب، تساں بھولے بندے وے، تہاݙے سامݨے ہے ساری صورتحال۔ بھئی اتھاں کیڑھا بندہ، ہݨ ݙیکھو، پہلے نون لیگ نعرہ لایا ہئی ساݙی وسیب دی محرومیاں ختم کرݨ واسطے، ول پیپلز پارٹی لایا۔ ہݨ تہاݙے موجودہ حالات تے پی ٹی I دی حکومت ہے، پی ٹی I وی ہک نعرہ گھن تے آئی ہے بھئی اساں وسیب دی محرومی جیڑھی ہے صوبے دی نذر اچ اساں تہاکوں پیش کریسوں۔ لیکن صوبہ دا صوبہ 100 ݙینہہ دا وعدہ کردے، 700 ݙینہہ گزر ڳئے، ہیں ٹائم تک کوئی ایسا اقدام نہیں اٹھایا ڳیا۔ لیکن تساں ݙیکھ گھنو، موجودہ حالات وی ݙیکھ گھنو تے پچھلے حالات وی ݙیکھو، لیکن فی الحال پی ٹی I دی کوئی رسپانس نہیں ملدا پیا کوئی وی۔ ہاں بھائی جان، میں آخری ڳالھ تہاݙے نال اے کریساں کہ جھوک ٹی وی وسیب دی آواز، اے سرائیکی وسیب دی نمائندگی کریندا پیا ہے۔ سرائیکی وسیب دے کوئی وی معاملات ہوون، صوبے دے حوالے نال، سیکریٹریٹ دے حوالے نال، ہمیشہ جھوک ٹی وی ہر قدم تے نال کھڑا ہوندا ہے۔ تساں کیا سمجھدے وے کہ جھوک ٹی وی وسیب دی آواز جیڑھی نمائندگی کریندا پیا ہے، ایندے بارے تہاݙے کیا کمنٹس ہن؟ کمنٹس تہاکوں آف ایئر وی ملدے رہ ویندن، میں ݙیندا رہ وینداں۔ جھوک ٹی وی جیڑھا ہے وسیب دی ہک آواز ہے، اے میں سمجھداں ایں وسیب دا پہلا چینل ہے جیڑھا جھوک ٹی وی دے ناں توں اے اقتدار اچ ہے۔ تے اے جھوک ٹی وی جیڑھا ہے کم کریندا پئے، ٻہوں زبردست کم ہے۔ میں انہاں کوں سلام پیش کرینداں۔ جھوک ٹی وی تہاݙا شکریہ ادا کرینداں، جھوک ٹی وی دی ٹیم دا شکریہ ادا کرینداں، جیڑھا انہاں نے اے نعرہ لایا ہے بھئی وسیب دی محرومی اساں ختم کرݨی ہے۔ انشاءاللہ جھوک ٹی وی اے ایکوں پایہ تکمیل تک پہنچیسے۔ بہت شکریہ، بہت مہربانی سائیں۔ تھوڑے جیہے اڳی تے آسو۔ پاکستان دے وچ ترائے پارٹیاں نے، پیپلز پارٹی، مسلم لیگ نواز اور پی ٹی I. تساں کیا سمجھدے وے کہ کیڑھی ایسی پارٹی ہے جنہیں پاکستان دی فلاح واسطے کوئی اچھا کم کیتا ہے؟ تھوڑا جیہا اڳے تے آسو۔ انہیں ترائے پارٹی کجھ ہی نہیں کیتا۔ سرائیکی پارٹی آوے، ساݙے جنوبی پنجاب صوبہ بݨے، ول کوئی پاکستان ساݙے جنوبی پنجاب تے کوئی اچھائی تھیوے، بے روزگاری ختم تھیوے، تاں ہے نہ تاں انہیں تے کوئی اے یکا ہی فراڈ چکر اپݨے اقتدار دے آوݨ کیتے ہی نعرے لینن، جلے اقتدار دے آ ڳئے ہر شے بھل ویندن۔ اچھا، تساں ہݨ ہک ناں گھدا ہے جنوبی پنجاب۔ میں اکثر سرائیکی وسیب دے لوگاں دے منہ چ سݨے کہ سرائیکستان۔ کیا جنوبی پنجاب ہووݨا چاہیدا ہے یا سرائیکستان ہووݨا چاہیدا ہے؟ سرائیکستان ہووے یا پاکستان سرائیکی صوبہ ہووے، کوئی وی ہووے تے سرائیکی اچ۔ بہت شکریہ، بہت مہربانی۔ پاکستان دے وچ ترائے پارٹیاں ہن جیڑھیاں ہمیشہ واری واری اپݨی اپݨی حکومت وچ آندیاں رہیاں۔ تساں کیا سمجھدے وے کہ پاکستان دی کیڑھی ایسی پارٹی ہے جنہیں پاکستان دی فلاح واسطے، پاکستان دی بہتری واسطے کوئی اچھا کم کیتا ہوسی؟ پاکستان میں دو پارٹیاں پہلے جو چل رہی تھی، سب ایک دوسرے کو چور کہہ کے ایک اقتدار میں ہوتا تھا، ایک جو ہے نا، اختلاف میں ہوتا تھا۔ تو ان کا مقابلہ آپس میں چلتا رہتا تھا، دونوں کا آپس میں سودے بازی چلتی رہتی تھی۔ فراڈ کرنے میں ماہر تھے، کامیاب بھی رہے، بھاگ بھی گئے، اور جو اندر ہیں وہ دیتے بھی نہیں ہیں۔ اب موجودہ وقت میں جو اس وقت پی ٹی I کی گورنمنٹ ہے، یہ ملک کی اقتصادی پالیسیاں اچھی بنا رہی ہے، ہم اس پہ اتفاق کرتے ہیں، ہم راضی بھی ہیں۔ لوگوں نے مہنگائی کا شور مچایا ہوا ہے، ایسی مہنگائی کوئی نہیں ہے۔ بیرونِ ملک جاؤ، وہاں سے پتہ چلتا ہے پاکستانی روپوں میں چینی 450 روپے کلو ملتی ہے، ٹھیک ہے نا جی، اور بھی مہنگائی بہت ہے۔ یہاں پر جو ہے ہم اس کو مہنگائی نہیں سمجھتے، اسی سر، تساں آہدے وے مہنگائی نہیں سمجھدے، لوگ اتھاں بھکھ توں مردے پئین، لوگ اپݨے اعضاواں ویچݨ کوں تیار ہن، لوگ اپݨیاں اولاداں ویچݨ کوں تیار ہن۔ اکثر تساں ݙیکھو، شہر والے پاسے ونڄو تساں، پریس کلب والی سائیڈ تے، تے مختلف عورتاں نکے نکے ٻال نال گھن کے کھڑیاں ہوندیاں ہن، انہاں نے چارٹ چاتے ہوندے ہن کہ اساں بھکھ دی وجہ کر کے اپݨی اولاد وی ویچݨ کوں تیار ہیں۔ ایسا کچھ نہیں ہونے والا ہے، نہ کوئی مرنے والا ہے، نہ مرنے لگا ہے اس چیز سے۔ لوگوں کے پاس جو ہے نا اس وقت جو پالیسیاں چل رہی ہیں موجودہ گورنمنٹ کی، اب تو لیبر کی بھی جو ہے نا وہ بہت کمی ہو رہی ہے، لیبر نہیں پوری ہوتی، ٹھیک ہے، اتنا کاروبار بہتر ہو رہا ہے۔ انشاءاللہ ہم توقع رکھتے ہیں ملک ہمارا ترقی کرے گا۔ یہ ملک ہے تو ہم ہیں، اور یہ موجودہ جو پرائم منسٹر ہے پاکستان کا، اس کی پالیسی اچھی ہے، بے ایمان نہیں ہے، ایماندار آدمی ہے، اس کو رہنا چاہیے اور ملک کی بہتری کے لیے وہ کام کر رہا ہے اور کرنا بھی چاہیے۔ میں آخری ڳالھ تہاݙے نال اے کریساں کہ صوبہ سرائیکستان دا قیام، کیا صوبہ سرائیکستان بݨنا چاہیدا یا نہیں؟ یہ صوبے تو جتنے مرضی بنا دیں، کام ہونا چاہیے۔ ہر کسی کو موقع پہ موجودہ حالات میں اس کو گھر کے نزدیک انصاف اور فوائد ملنے چاہیے۔ جھوک ٹی وی دے بارے تہاݙے کیا کمنٹس ہیں؟ جھوک ٹی وی اچھی کارکردگی کر رہا ہے اور اللہ تعالیٰ اس کو قائم و دائم رکھے اور ترقی عطا کرے۔ بہت شکریہ، بہت مہربانی جی۔ ناظرین، ساݙے نال ٻئے وی کافی سارے لوگ موجود ہن۔ اڄ اساں گھنسوں اتھوں دی عوام دی رائے کہ پاکستان دے وچ ترے پارٹیاں، پیپلز پارٹی، مسلم لیگ نواز اور پی ٹی I, کیڑھی ایسی پارٹی جنہیں ایں ملک واسطے، ایں خطے واسطے اچھا کم کیتا ہے۔ کہ میں تہاکوں پتہ ہے کہ پروگرام گھن کے حاضر تھیاں وسیب دے حالات، اور اساں ڄاݨدے پئے ہیں اتھوں دے شہریاں کولوں کہ کیا آکھݨا ہے انہاں دا مہنگائی دے حوالے نال۔ اور اوں توں بعد جیویں کہ ساݙے پاکستان دے وچ ترے پارٹیاں، سیاسی پارٹیاں ہن، اور اساں ڄاݨسوں، بھائی جان کولوں پچھسوں کہ پاکستان دے جیڑھیاں ترے پارٹیاں ہن، کیا انہاں ترے پارٹیاں نے پاکستان کوں کیا ݙتا ہے؟ السلام علیکم جی۔ پارٹیاں نے کیا ݙیوݨے؟ صرف ساکوں مہنگائی، بے روزگاری، تباہی کر ݙتی ساݙی۔ موجودہ جیڑھے ساݙے وزیر اعظم عمران خان صاحب ہن، انہاں کوں تے بھکھ نال ہر شے مل ڳئی، ول وی انہاں نے ساݙے کیتے ٻہوں کجھ کیتے۔ صورتحال اے ہے کہ جیڑھی حکومت چھوڑ کے ویندی ہے، نویں حکومت کیتے، اوندے کیتے تے ایہو جیہا سلسلہ بݨا ویندی ہے کہ اے آوندے سال اپݨے آپ سر تے پٹݨ لڳ ونڄن کہ اوئے ساݙے نال کیا تھی ڳئے۔ اگر ساݙے جیڑھے حکومت تبدیل تھیندی ہے، او پوزیشن اپݨی صحیح کر کے ݙے ونڄن آوݨ والے کوں، تو انشاءاللہ تعالیٰ اوندے چ بڑی بہتری تھی سڳدی ہے۔ ساݙے چ حالات ایہو جہے ہن کہ اساں آہدے ہیں کہ ہاں، آوݨ والا بندہ نا ذلیل تھیوے۔ صرف اور صرف خان صاحب تھوڑی جی ساݙے کیتے اے سوچ گھنن کہ تلویں طبقے کوں جیڑھا ہے نا، جیڑھے انہاں دے بریف کیس والے ہن، انہاں کوں سمجھاون کہ ہاں بھئی، اے مجسٹریٹ وغیرہ دوسرے تیسرے، انہاں کوں کنٹرول کرو۔ اے تلویں عملہ کنٹرول تھیسی، مہنگائی وی کنٹرول تھی ویسی۔ اے خان صاحب دی وجہ نال مہنگائی کائے نہیں، اے مہنگائی ہے جیڑھے ساݙے سابقہ، جیڑھے ساکوں حکومتاں ݙے ڳئن نویں بندیاں کوں، انہاں دی وجہ نال اساں ذلیل تھیندے پئے ہاں۔ انشاءاللہ تعالیٰ نیکسٹ جیڑھی حکومت آسی، خان صاحب انہاں کوں ہر شے سمجھا کے ݙیسن کہ ہاں جی، ایکوں ایویں چلاوݨے میں، اے ساݙے کول روپیہ ہے، اے ٹکا ہے، ایں حساب وچ چلݨا چاہیدا ہے۔ اساں تے ایہو سمجھدے پئے ہاں۔ بھائی جان، اے ݙسیسو کہ صوبہ سرائیکستان دا قیام، صوبہ سرائیکستان بݨنا چاہیدا یا نہیں؟ بݨنا چاہیدا، بالکل بݨنا چاہیدا، اے ساݙا حق ہے۔ ایندے نال تہاکوں فائدے کیا ہوسن؟ ایندے نال فائدے اے ہوسن کہ نہ اساں کہیں دی ونڄ کے لاہور یا ٻئی جاہ تے کوئی منت نہ کریسوں، ہر شے اتھاں ہی ہوسی، کاروبار ہوسی، ٻالاں دیاں نوکریاں کوں جیڑھے اساں ونڄ کے لاہور لوکاں دے منتاں ترلے کرینے آں، پیسے ݙینے آں، رشوتاں ݙینے آں کہ کتھائیں نوکری لوا ݙیوو، او اتھاں ہی اپݨے وسیب وچ کہیں سڄݨ ٻیلے دی منت کریسوں تے نوکریاں ملسن، کاروبار کھلسن۔ میرا آخری سوال ہے کہ ترے پارٹیاں، پیپلز پارٹی، مسلم لیگ نواز اور پی ٹی I, انہاں نے سرائیکی وسیب کوں کیا ݙتا ہے؟ فی الحال تے تریاں پارٹیاں نے کجھ نہیں ݙتا۔ جیڑھے ݙیوݨا چاہندے ہن، انہاں کوں پتہ نہیں کیڑھی بلا روک ݙیندی ہے۔ ہر پارٹی آہدی ہے کہ ہاں جی، اساں آ کے صوبہ سرائیکی بݨیسوں، وسیب کیتے اے کریسوں، او کریسوں۔ جیڑھلے اقتدار چ آ ویندن، اوندے بعد او بھل ویندن، انہاں دیاں مجبوریاں کیا ہن، کیا نہیں، ساکوں نہیں پتہ۔ ایہو پتہ ہے کہ یوسف رضا گیلانی صاحب جیڑھلے آئے ہن کہ میں جناب صوبہ بݨیساں، ساکوں پتہ ہے کہ چلو جی ساݙے علاقے دے ہن، ملتان دے ہن، بݨیسن، انہاں کوں کہیں نے روک ݙتا؟ کوئی سمجھ نہیں لڳی۔ ہݨ موجودہ شاہ محمود قریشی صاحب ہن، انہاں نے وعدہ کیتا ہے، اے ہݨ خان صاحب کوں آکھݨ یا جنہاں جیڑھی سر، انہاں دا تاں 100 ݙینہہ دا وعدہ وی ہئی، لیکن ہݨ تاں کئی 100 ݙینہہ گزر ڳئے۔ او انہاں دی مجبوری ہے، او 100 ݙینہہ انہاں کوں پتہ ہئی کہ ہاں جی کم صحیح تھی ویسی۔ اے تاں نہ پتہ ہئی کہ جیڑھا تلواں عملہ کم کرݨ والا ہے، جیڑھا سالاں سال توں ٻنہاں نے نوکریاں لوائیاں ہن، جیڑھے پراݨے ساݙے سیاستدان ہن، ہک مثال ہے کہ اگر انہاں کوں کہیں نے نوکری لوائی ہے تے او سالاں سال چلدے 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 او خان صاحب کول آ کے جیڑھلے پتہ لڳے نا کہ خان نے نون لیگ کوں ہرائے، خان نے پیپلز پارٹی کوں ہرائے، اساں ایندا کم نہیں کرݨا۔ اے اوں وجہ دے نال اے کم تھیندا پیا ہے، لاڳت بازی نال۔ اگر اے ساݙے جیڑھے اتھاؤں دے آفیسر حضرات ہن، او اپݨے صحیح طریقے نال کم کرن، تے انشاءاللہ تعالیٰ سارا کم صحیح تھی سڳدے۔ جھوک ٹی وی وسیب دی آواز سرائیکی خطے دی نمائندگی کریندا پئے، بلکہ پورے پاکستان دی نمائندگی کریندا پئے۔ یقیناً تساں جھوک ٹی وی ݙیہدے وی ہوسو، تساں جھوک ٹی وی دے بارے چ کیا آکھسو؟ جھوک ٹی وی جناب ساݙے وسیب کیتے بڑا بہتر کریندے پئن، جیڑھے ساݙے مسائل ہن او لوکاں کوں آگاہ کریندے پئن، حکمراناں کوں آگاہ کریندے پئن۔ انشاءاللہ تعالیٰ مزید وی انہاں کوں چاہیدے کہ اتھاں تک پہنچݨ جتھاں تک آواز نہیں کوئی سݨ سڳدا۔ ایہو تسلی کر کے بندہ آہدے کہ ہاں بھئی، اے ساݙے مسائل ہن، اے ساݙا مسئلہ ہے، ایکوں حل کرواؤ چا۔ اور جھوک ٹی وی جیڑھا انشاءاللہ تعالیٰ ساݙی آواز اتھے تک پچیسی۔ بہت شکریہ، بہت مہربانی جی۔ ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی وسیب دی آواز، اور میں تہاݙا اپݨا میزبان، تہاݙا اپݨا نوکر، تہاݙا اپݨا خادم رضوان حسین تہاݙے نال موجود ہاں وی، اور پروگرام وسیب دے حالات گھن کے حاضر تھیاں وی۔ اور ایویں ہی اساں تہاکوں وسیب دے اتے، وسیب نال آگاہ کریندے رہسوں۔ سرائیکی وسیب دے جیڑھے مسائل ہن، صوبے دے حوالے نال، سیکریٹریٹ دے حوالے نال، مہنگائی دے حوالے نال، ایویں ہی بڑے خوبصورت پروگرام تہاݙے تک گھن کے آسوں اور انہاں لوگاں دی آواز تہاݙے تک گھن کے آسوں جنہاں لوگاں دی آواز کوں دبایا ویندا ہے۔ ساݙے اتھوں دا جیڑھا غریب ہے، جیڑھا مزدور ہے، جیڑھا کسان ہے، انہاں دی آواز بݨسی۔ انشاءاللہ تعالیٰ ول ملسوں ہک نویں پروگرام دے نال، نویں مہمان دے نال، نویں ٹاپک دے نال۔ اتنی دیر تک اپݨے میزبان رضوان حسین کوں ݙیسو اجازت۔ اللہ حافظ، اللہ نگہبان۔ ایسے ڈھیر سارے پروگرام ݙیکھݨ واسطے تساں ساݙے چینل دا وزٹ کریسو، لائک کریسو، کمنٹس کریسو، شیئر کریسو۔ جھوک ٹی وی، وسیب دی آواز، تہاݙی آواز تے ساݙی۔